السلام علیکم، this is Yasir Umeed. Hope all of you are good. I'm also well by the grace of Allah Almighty. کیویں حال ہے سنگت؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اساں وی تہاݙے دعائیں دے نال بالکل ٹھیک ٹھاک ہیں۔ اڄ ٻہوں ہی پیاری ویڈیو گھن کے تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں۔ اڄ ساݙے نال ٻہوں ہی گریٹ پرسنالٹی موجود ہن، محمد بلال سیال صاحب ہوݨاں۔ تے میں اے آکھساں جو انہاں دے توسط نال میں اڄ تہاݙے سامݨے گفتگو کریندا ٻیٹھاں۔ تے انہاں دی زندگی میرے کیتے ہک رہنمائی دا نشان ہے، تے انہاں میکوں چنڳی راہ ݙکھائی ہے، سدھے رستے تے انہاں میکوں لائے۔ تے انہاں دے کول ڳالھ مہاڑ کریسوں شاعری دے بارے، انشاءاللہ ٻہوں مزہ آسی۔ ویڈیو اینڈ تک ضرور ݙیکھسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے ماموں؟ شکر جی اللہ تعالیٰ دا۔ خیر خیریت؟ خیر خیریت ہے، زبردست۔ تہاݙے کول شاعری دے موضوع تے سوال کریسوں کہ پہلا سوال ہے کہ تساں شاعری کݙݨ کول سٹارٹ کیتی؟ بس شاعری تاں کوئی اساں سٹارٹ کر گھدی ہئی میٹرک دے زمانے کول، لیکن اے کوئی ایندے چ باقاعدگی کون ہئی۔ ٹھیک۔ تے بس شوقیہ ہک ہئی طریقہ کار، جیویں ہک پروفیشنل طریقہ کار نال لوگ شاعری کریندن، یا مطلب شاعری برائے شاعری ہے، صرف تکے بازی یا او ڳالھیں، یا مطلب مسلسل ہک شے دے پچھوں جیویں بس مطلب ٻیا کوئی کم کونی ہک شے۔ مطلب بس اے ہک کوئی پروفیشنل طریقے نال ناسے کریندے پئے، کوئی ایویں خیال آ ویندا ہئی کݙہیں تاں وت اوکوں نوٹ کر گھندے ہاسے۔ بس تھوڑا ٻہوں ایویں شغل سرائیکی نال ذرا پیار محبت ہئی شروع کول، تاں بس ایں ذریعے نال تھوڑا ٻہوں جیڑھا لکھے سے او، مطلب لکھدے رہے ہیں، کوئی ایویں نہیں کہ باقاعدگی ایندے چ کون ہے۔ ٹھیک ہے، ٻہوں زبردست ہے۔ تساں کیڑھی زبان وچ شاعری کریندے؟ شاعری تاں میں ماشاءاللہ ݙوہاں زباناں چ، بلکہ ترائے اگر آکھ گھنوں تاں اردو، سرائیکی تے انگلش وچ ہی تھوڑا ٻہوں جیڑھا ہے کتھے کتھے ٹچ ہے، جیویں کہ نوجوان نسل خوش تھیندی ہے ایں شے نال۔ اساں مطلب ہے کہ او دور ایں قسم دا ہئی، کتھائیں نہ کتھائیں ٹچ انگلش دا وی وچ ݙوہڑیاں دے یا ایویں مطلب آ ویندا ہئی۔ تاں زیادہ تر جیڑھا ہے او اردو تے سرائیکی تے مطلب ہے۔ اچھا، تساں شاعری دے وچ کیڑھے کیڑھے اصناف کوں زیادہ ٹچ کیتے؟ تقریباً شاعری وچ جتنے اصناف ہن انہاں کوں ٹچ کیتے سے، مطلب کش ݙوہڑا ہے سرائیکی دا بنیادی، او ݙوہڑا تھی ڳیا، گیت، غزل، مسدس ہے، نظم ہے، آزاد نظم ہے۔ ٹھیک۔ کوئی مطلب ایویں صنف، قطعہ تھی ڳیا۔ تاں انہاں دے اتے بس جیویں ہک ہوندی ہے کوشش کیتی ہیسے۔ زبردست۔ اچھا، تہاݙے کول اساں ݙوہڑا، گیت یا ہک غزل سݨسوں، اگر تساں سݨاوݨا چاہو تاں۔ جی، میں ݙوہڑے کول سٹارٹ، ہاں، ݙوہڑے کول انشاءاللہ سٹارٹ کرینداں۔ جی، جی۔ کہ اے ݙوہڑا ہے کہ ایہا سوچ سچیندا رہ وینداں، میکوں درداں وات او سٹ کیوں ڳئے۔ ٹھیک۔ تے ساݙو آندیں سال ہا لا ݙیندا، بھلا غیر کیتے ایویں پھٹ کیوں ڳئے۔ ٹھیک۔ ایݙا عرصہ تاں اے نئیں گزرا، کر دل میݙا کرڑٹ کیوں ڳئے۔ ہاسے سانجھے ݙوہیں پیار دے وچ، میکوں گھاٹا اے او کھٹ کیوں ڳئے۔ کیا بات، زبردست۔ اچھا، ہݨ غزل تہاݙے کول سݨسوں۔ جی، غزل، غزل یا نظم اگر سݨاؤ تاں۔ بالکل، غزل وی ہے، نظم وی ہے، آزاد نظم ہے، تے اوندا عنوان ہے ڳل تاں تیݙی میݙی ہے۔ ڳل تاں تیݙی میݙی ہے۔ ہاں۔ میکوں تیں نال محبت ہے، میکوں تیں نال محبت ہے، محبت وی سئیں ایجھی ہے کہ ݙس نہ سڳدا کیجھی ہے۔ کیا بات، زبردست۔ میکوں تیں نال محبت ہے، تے محبت وی سئیں ایویں ہے کہ چن تے چاندنی دا ربط جیویں ہے۔ کیا کہنے۔ کہ جیویں تارے تے لو دا، بلبل دا تے پھل دا ہے، تے پھل دا نال خوشبو ہے، تے خوشبو تے ہواواں دا۔ کیا کہنے، زبردست۔ ہواواں دا تے ساہواں دا، ساہواں دا تے تن دا ہے، تیݙا میݙا تعلق تاں انہاں دا زور بھندا ہے۔ کیا بات ہے، زبردست۔ ول وی تیݙے میݙے وچ کوئی شے تاں حائل ہے، جیڑھی ساکوں آپت وچ بالکل نی ملݨ ݙیندی۔ تے اے پاڳل دنیا ہے، تے اے خالی اڑی ہے، ڳل تاں تیݙی میݙی ہے۔ زبردست، ٻہوں مزہ ہے، کیا کہنے۔ اچھا، ہݨ گیت تہاݙے کول سݨسوں اگر۔ جی، بالکل۔ میکوں بھاندے تیݙا رنگ سوہݨا، ذرا لٹک لٹک کے لنگھ سوہݨا۔ کیا کہنے۔ جیڑھا ݙیدھے تیݙے والاں کوں، بھل ویندے گھر تے ٻالاں کوں، تھی ویندے مست ملنگ سوہݨا، میکوں بھاندے تیݙا رنگ سوہݨا۔ کیا کہنے۔ تیݙے سر حسن دا تاج ݙسے، تیݙا شمس قمر محتاج ݙسے۔ کیا بات۔ تہوں جڳ ݙسدا ہے دنگ سوہݨا، میکوں بھاندے تیݙا رنگ سوہݨا۔ کیا کہنے۔ تے تیݙی اکھ اچ ایجھاں اثر ہے، تھیا پاݨی پاݨی پتھر ہے۔ کیا بات۔ جئیں سنگ کیتا تھیا سنگ سوہݨا، میکوں بھاندے تیݙا رنگ سوہݨا۔ کیا بات۔ تے تیݙا مکھ چن نور نظر ݙسدے، ایندا سجھ دے وانگ اثر ݙسدے۔ تیݙے صدقے سویر دا رنگ سوہݨا، میکوں بھاندے تیݙا رنگ سوہݨا۔ کیا بات۔ تے نہ کھاوݨ میکوں بھاندا ہے، نہ پاوݨ میکوں بھاندا ہے، نی بھاندی تول پلنگ سوہݨا، میکوں بھاندے تیݙا رنگ سوہݨا۔ کیا بات، زبردست۔ کمزور ہمی میکوں ہتھ اچ پا، اڳے کچی ہاں نہ ٹھوکر لا۔ ہیمی کچ دی کچی ونگ سوہݨا، میکوں بھاندے تیݙا رنگ سوہݨا۔ زبردست۔ اے میݙی جند ہے ناں تیݙے، حاضر ہے جند تے جاں تیݙے۔ ہیمی تیݙے ناں دی منگ سوہݨا، میکوں بھاندے تیݙا رنگ سوہݨا۔ ذرا لٹک لٹک کے لنگھ سوہݨا۔ ٻہوں شاندار، زبردست۔